چی ولس درنا خپ نشی غالبا مجاهدا خو چلند ور سر کلاس پین طالبا مجاهدا خو چلند ور سر کلاس پین طالبا مجاهدا چی ولس درنا خپ نشی غالبا مجاهدا دیکھ کلی رنگین ترانے شاعر دے گران محترم رور خالد وزیر آواز دے مولوی نصرت اللہ نصرت شاہدا خچلن دور سر کلاس تے نا طالبا مجاہدا دشمنان دی پر ضد ستر پر پاگن دے شروع کھڑئی دشمنان دی پر ضد ستر پر پاگن دے شروع کھڑئی پل من شور کھڑا سر کر پولا صاحبا مجاہدا چلن دور سر کلاس پین طالبا مجاہدا چی ولس درنا